هاڻ استاد ڀڃ ته خبر پئي. ها هيٺان زمين آ، زمين جي مٿان پاڻي، پاڻي جي مٿان پوک، پوک جي مٿان باهه. پوک جي مٿان باهه. پوک جي مٿان باهه، واه سائين واه، پوک جي مٿان باهه، هيٺان زمين مٿان پاڻي. اڙي بابا اهو بجلي وارو ٿنڀو آ، اهو سمن مان انهن مان اهو ڪڍيو اٿن نڀاڳن الائي ڪٿي ڪٿي، اهو جبلن مان به وڃي پيو، هيٺان باهن جي وچ ۾ به آهي، اهو ٿنڀو آ، لائٽ وارو ٿنڀو 11 لک وارو آ. هه ٿنڀو، ڀيڻا ڄٽ ٿنڀو به ڪونهي، هي ٿنڀو. ٿنڀو به ڪونهي؟ ٿنڀو به ڪونهي، ٿنڀو وري ڪٿان آيو ڄٽ؟ واه ڙي واه، پوء اهو ڇا آهي؟ هيٺان زمين آ، مٿان پاڻي آ، پاڻي جي مٿان باهه. اڙي ڀاء اهو نلڪو آ منهنجي خيال ۾، نلڪو هوندو آ نه، وري ان جو ڳن ٻن ڀڄي پوندو آ، پوء وري ان کي ويلڊ ڪبو آ ته ان مان باهه نڪرندي آ نه. ڀڳل نلڪو هوندو اهو جيڪو هن ڳايو آ، هن معشوق شهر وارو نلڪو ته ڪونه ٿو چوين؟ او ڀيڻا ڄٽ، معشوق شهر وارو نلڪو به ڪونهي، اڃا بچ نلڪو ڪٿان آيو؟ نلڪو به ڪونهي؟ نلڪو ڪونهي نه، نلڪي کي وچ ۾ معنيٰ هتي آندئي. ها يار واقعي واقعي ڇا آهي پوء اهو؟ هيٺان زمين مٿان پاڻي، پاڻي مٿان پوک، پوک جي مٿان باهه. پوک جي مٿان باهه. پوک جي مٿان باهه، پوک اها آهي ڪهڙي؟ اڙي بابا سرن واري پوک، سرن واري پوک کي باهه ڏنا هوندائون، ها وري باهه مثال وري ڊڀ هوندا، سر هوندا گهرن جي ڳوٺ جي وچ ۾، پوء وري انهي مٿان وري پاڻي هاريا هوندائون. باهه آهي اها سرن واري باهه هوندي ائين آ. او ڀڙا ڄٽ سرن واري باهه به ڪونه اٿئي اڃا بچ سرن واري باهه. سرن واري باهه به ڪانهي. سرن واري باهه ڪٿان آئي اڃا بچ سرن واري باهه. پوء اهو ڇا آهي هيٺان پوک آ مٿان معنيٰ هيٺان پاڻي آ. هيٺيان پاڻي. مٿان هيٺان زمين آ. هيٺيان زمين، زمين جي مٿان پاڻي، پاڻي جي مٿان پوک، پوک جي مٿان ٿي باهه. پوک جي مٿان آهي باهه. اڙي بابا اها باهه پوک جي مٿان آهي اهو ائين ڪونه هوندو ائين ڪونه هوندو. اي متان اها پنهنجو هو موٽر سائيڪل ته ڪونه پيو چوين جيڪا آهي ان کي به اوچتي باهه لڳيو ٿي وڃي ها. او ڀيڻا ڄٽ موٽر سائيڪل به ڪونهي اڃا بچي موٽر سائيڪل. اڙي بابا اهو اٿئي پنهنجو منهنجي خيال ۾ بلف آ بلف جي ڳالهه پيو ڪرين يا هو ٽارچ آ ٽارچ ٽارچ ٻري ٿي هو هيٺ پاڻي ۾ هڻندي جهڙو شعلو ٿي ڏسي باهه وانگر ٽارچ آ يا هو ميڻ بتي آ ميڻ بتي هوندي منهنجي خيال ۾. اي ڀيڻا ڄٽ ميڻ بتي به ڪونهي اڃا بچي ميڻ بتي. ميڻ بتي به ڪانهي. ميڻ بتي به ڪونهي. پوء اها ڪهڙي مٿان آهي ڪهڙي شيء آ هيٺان زمين مٿان وري پاڻي آ وري پوک آ وري باهه آهي هي ڇا آهي ڪهڙي شيء آ يار ڳجهار ته ڀڄي ڏي خبر پئي آهي ڇا هي. ٺيڪ آ نه مڙس ئي ڀلو ڳجهار ته ڀڃندو ڄئين او ڀيڻا ڄٽ اهو اٿئي حقو حقو ڪونهي. اڙي واقعي واقعي جيڪي اڳي دور ۾ پوڙها پوڙها پيئندا هئا. پوڙها پوڙها پيئندا هئا. واقعي هيٺ ان زمين تي رکجي ٿو وچ ۾ پاڻي آ. پاڻي. پاڻي جي مٿان وري تماڪ آ پوک جي آ اها به نه ان مٿان باهه آهي. باهه آهي. واه سائين واه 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 اها ٿيو واقعي حقو ٿيو. ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين نه هجي.